على رسوله الكريم وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أجمعين. أما بعد، بسم الله الرحمن الرحيم. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. قال النبي صلى الله عليه وسلم: الموت تحفة للمؤمن. قال النبي صلى الله عليه وسلم: الدنيا مزرعة الآخرة. قال النبي صلى الله عليه وسلم: الدعاء هو العبادة. قال النبي صلى الله عليه وسلم: الدعاء مخ العبادة. قال النبي صلى الله عليه وسلم: إن الدعاء يرد القضاء المبرم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وصحبه وبارك وسلم. بندۂ پروردگارم، امت احمد نبی۔ بندۂ پروردگارم، امت احمد نبی۔ دوست دار چار یارم، تابع اولاد علی۔ مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل۔ خاک پائے غوث الاعظم، زیر سایہ ہر ولی۔ ٻہہ روز سچینداں ذہن دے وچ۔ توجہ ہے؟ مہاندرے، لکھاری، پڑھݨ والے، ملکی سطح دے نعت خوان وی ٻیٹھن، شاعر وی ٻیٹھن، عالم وی ٻیٹھن۔ تساں وی تاں سݙ گھتݨ دے کائنی۔ اللہ تہاکوں عزتاں بخشے، اللہ دین ایمان اچ برکت ݙیوے۔ پڑھݨ والے کوں سݨݨ والا پڑھے۔ تساں مراقبہ کیتے رکھو، میں وعظ کراں چس نہ آوسی، کیونکہ رب رسول ساریں دا سانجھا ہے۔ جیندا ہاں ٹھرے چھک کے آکھو، نہ اچ آواز نال۔ ٻہہ روز سچینداں ذہن دے وچ، والشمس دے نین دی کیا بات۔ ٻہہ روز سچینداں ذہن دے وچ، والشمس دے نین دی کیا بات ہے۔ ما زاغ دی اکھ وچ سرخ ݙورے، قاب قوسین دی کیا بات ہے۔ رخ چاوے چا رب بدل ݙیندے، اوں قبلتین دی کیا بات ہے۔ مقصود جیندا جبریل نوکر، اوندے حسن حسین دی کیا بات۔ جیندا ناں سݨ تے ہاں ٹھریا ہوئے زور دا۔ صرف ہݨ زور دا نہ آکھے، میرے ہک اڳوں تے تھی وے، میرے رلے ای سامݨے تھی آؤ تے زور تے۔ گھروں تاں ٹر آئے وے، تے ہݨ ٻیٹھے وے چنڈی ملی تساں۔ اللہ معافی ݙے، نہ ݙیو کئی شے، میں کوئی ہݨ اڳے اتھوں گھن ویندا ہونا۔ روزی رزق میرے اللہ ݙے۔ ذرا ہک اور تے تھی آؤ تے میرے سامݨے نے، میرے سامݨے میں ہݨ ایویں ݙیکھݨ کھڑا پریں کرے۔ سڄݨ رلے سوہݨے لڳدن۔ نکھڑݨ دا روح آوے تاں ٻاہروں تھی ٻہو، تہاݙا روح ہووے تاں۔ جیڑھے اندروں آ ڳئے پچھے وت ہاں ٹھرے تاں۔ سڄݨ آون اکھیں ٹھرن۔ ول ہݨ بندہ تݙی تے ٻیٹھا رہے۔ چس آندی ہے۔ زور دا آکھو ہاں۔ نہ، جیکوں اللہ زبان ݙتی، جیکوں نسی ݙتی، ݙتی سی تے الاوݨ دی طاقت نہیں، او نہ آکھے۔ کوئی رنجور ہووے، مجبور ہووے، مغرور ہووے، او نہ آکھے۔ جیڑھا یار دے ذکر اچ مسرور ہووے، او آکھے جواب۔ کیونکہ محبت دے قاعدے قانون اچ ودے ہیں۔ محبت دے قاعدے قانون اچ ودے ہیں۔ جذبے جوان جنون اچ ودے ہیں۔ عقیدہ ہے پکا تے مذہب ہے سچا۔ محمدی جو ہیں تاں سکون اچ ودے ہیں۔ میں بیت نال چئی ودا ہونداں، تے بعد گوݙیں کوں درد تھیندے، سارے وت پراݨے تے دل منگݨ لے تے محبوب دوستیں وچوں دوست بھئی عبدالستار صاحب جنہیں میکوں دعوت کیتی ہے، آکھیے سی ہݨ ٻڈھڑا تھیندا وینداں۔ میں کوں نت جوانیاں ہوندیاں ہن، میری 58 سال دی عمر ہے۔ 40 کنے پچھے بندہ جیویں سجھ 12 دے بعد ڈھلݨ پوندے تاں اے ایویں ہوندی ہے۔ اڄݨ جیڑھے بزرگ ودن، اڄݨ تکڑے ودن، جیڑھے او لشاں پیندے ہن تے مکھݨ تے گھیو، او درست ودن۔ اساں تاں بابا وت مار آ ڳئے، کھاد دی مار تے سپرے دی مار اچ آ ڳئے۔ جیندا ہاں ٹھردے چھک کے آکھ۔ ہے نا؟ جیڑھے مکھݨ گھیو کھادی پھردے اوہے الاؤ۔ ہیں؟ نہ، ایویں چس آندی ہے، رونق آندی ہے، ہاں۔ میں جوان والا، واز جوان والا کرے نا، ٹھیک ہے، بس ہݨ کیا کراں میں ہݨ؟ زور دا آکھو۔ ہاں، ہاں، ہاں۔ ݙیکھاں، پناہ ݙیندن جزیرے کوں سمندر بادشاہ ہوندے۔ نانو توجہ ہے۔ اے محمد طارق، اے کاکا اللہ واسے ایندا نانا تھیندا، ساݙا بھرا ہے، تاں میں پیار کوں نانو سݙینا۔ اللہ ایکوں خضری حیاتی ݙیوے، اللہ بھاویں نیک تھیون، ایں کرے اللہ برکتاں ݙیوے۔ پناہ ݙیندن جزیرے کوں کون؟ سمندر بادشاہ ہوندے۔ جو رکھدن راز ݙوجھیں دا، او اندر بادشاہ ہوندے۔ پناہ ݙیندن جزیرے کوں سمندر بادشاہ ہوندن، جو رکھدن راز ݙوجھیں دا، او اندر بادشاہ ہوندن۔ امیری وچ بقا کائنی، فقیری روز آہدی ہے، وے سکندر آپ منگتا ہا، قلندر بادشاہ ہوندن۔ ہائے ہائے۔ آہا۔ اللہ بھاویں ٻچیں دے شہر تھیوو۔ اللہ کرے وادھو وادھ تھیوو۔ اللہ تہاکوں تتی وا نہ لاوے۔ آمین تاں آکھو۔ اللہ سئیں دی حمد و ثنا دے بعد، سوہݨے نبی سئیں دے پاک درودیں دے بعد، واجب التعظیم و تکریم شرفائے محفل، ثنا خوان رسول، شعرائے اہل سنت، جتنا میرے حضور دے نوکر غلام ٻیٹھے، میریاں دلیں دعائیں، اللہ تمام دا آوݨ قبول چا کرے۔ جیندا روح ہووے اوہو آکھے چا۔ اللہ قدم قدم تے نیکیاں عطا فرمائے۔ اللہ قدم قدم تے گناہ معاف چا فرمائے۔ اللہ ہیں ذکر خیر دے صدقے، تہاݙی مٹھی زبان دے صدقے، سوہݨے قرآن دے صدقے، عربی جوان دے صدقے، اللہ میرے بھائی محمد شاہ صاحب دے والد مرحوم کوں جنت اچ اعلیٰ مقام نصیب۔ آمین تاں آکھو جی۔ اچ آواز نال۔ اللہ پاک کوں حضور دی رحمت دی چھاں نصیب فرماوے۔ اللہ اوندی قبر کوں جنت دے باغیں وچوں ہک باغ چا بݨاوے۔ آمین آکھو۔ اللہ سئیں تہاݙا وی، میݙا وی، بلکہ تمام مسلمانیں دا خاتمہ بالایمان چا فرماوے۔ آمین آکھو اچ آواز نال۔ میں کوئی لمبا مضمون نہیں عرض کرݨا۔ میرے بھرا بھائی عبدالستار صاحب ہوریں، اے نور شاہ تلئی کنوں آئے ٻیٹھے۔ تے آئے شودا پالے وچ، میکوں جیڑھے ٹرے فون کیتے سی، میں ویندا پیاں، تساں آؤ پئے، میں کہ حاضر تھی ویندے ہیں۔ بہرحال حکم دی تعمیل واسطے ویسے وی جو میرا عزیز آہدا کھڑا ہا، موسم دا میوہ سوہݨا۔ میں اے عرض کرینداں، میرے بزرگ آئے ٻیٹھے چٹے ݙاڑھے آلے، میرے بھرا وی آئے ٻیٹھے، میرے پتریں دے سینگ وی آئے ٻیٹھے۔ میں اے پچھداں، آوݨ دا کوئی مقصد ہے؟ ٻولو۔ میرے ہوندن ڄٹاکیاں ڳالھیں، میں کوئی شیخ القرآن نمھی، شیخ الحدیث نمھی، لیکن جیڑھی ڳالھ کریساں میں اوندی ذمہ واری آپ چیساں۔ میں اے جیڑھا ڳیا گزریا نہیں، بہرحال میں جیڑھی بات کریساں اوندی ذمہ واری میری اپݨی ہوسی۔ توجہ دی بات اے ہے، ہر شے دا کوئی نہ کوئی مقصد ضرور۔ ربنا ما خلقت ھذا باطلا، اللہ فرمیندے، بیکار تے عبث تے باطل شے میں دنیا تے کوئی پیدا نہیں فرمائی۔ جیڑھی شے ہے، اوندے وچ کوئی نہ کوئی رنگ تے مقصد ضرور ہے۔ سارے سڄݨ جو اتھاں آئے ٻیٹھے وے، آخر آوݨ دا کوئی مقصد ہے یا کائے؟ اڳے آندے ہوندے وے اتھاں، اڄ جو آئے وے کیوں آئے؟ آخر کوئی ٻولیندے نہیں وے۔ آخر کوئی ساؤنڈ اڳے لڳدے ہوندے، اڄ جو لڳے کھڑن، آخر کوئی اے نعت خواں یا شعراء حضرات اڳے آندے ہوندے اتھائیں کہ اڄ جو آئے ٻیٹھن، آخر کوئی نہ کوئی مقصد ضرور ہے۔ وعظ کراوݨ دا ہی مقصد ہے، خیرات پکاوݨ دا ہی مقصد ہے، خرچ فرماوݨ دا ہی مقصد ہے۔ سڄݨیں کوں سڄ، توجہ ہے یا؟ مقصد کیا ہوندے؟ مقصد ایہو ہوندے، پڑھاں چا حدیث؟ نہ، زور دا آکھسو دا بار۔ کئی جو آکھے جو سئیں مرݨ والا مر ڳئے، قبریں وڑ ڳئے، 3 ہتھ زمین دے تلے پئے، مݨے مݨ مٹی دے اتے آئے پئن۔ او دارالبقا وچ اے، اساں دارالفنا تے ہیں۔ او آخرت وچ اے، اساں دنیا وچ ہیں پئے۔ او بقا دے ملک تے ٹر ڳئے۔ اڳے کھندا ہا، ہݨ کھندا نی۔ اڳے نظردا ہا، ہݨ نظردا نی۔ اڳے ٹردا ہا، ہݨ ٹردا نی۔ تساں ایویں خیراتاں، قرآن، حدیثاں، نعتاں تے ایویں سارے رونق بݨائی رکھدو۔ اللہ دے بندے، کجھ سوچو تاں سہی۔ اوندا ہووݨا کتھاں، ساݙا ہووݨا کتھاں؟ میں ایمان نال کھڑا آہداں، میں عام انسان کوں ݙیکھاں یا عربی جوان دی زبان کوں ݙیکھاں پچھے۔ پڑھاں حدیث، پڑھاں چا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے، ما المیت فی القبر الا کالغریق المتغوث۔ میرے کریم نبی فرمائے، تہاݙی میت ایویں ہوندی ہے جیویں کہ بندہ ٻݙدا پیا ہووے۔ ٻݙݨ والے کوں تاں سہارے دی ضرورت ہوندی ہے، ٻݙݨ والے کوں تاں مددگار دی لوڑ ہوندی ہے۔ نبی سئیں مثال ݙتی ہے، کالغریق المتغوث۔ ٻݙدا پیا ہوندے جیویں بندہ، تہاݙی میت ایویں ٻݙدے دی مانند ہوندی ہے، جیویں اوکوں مددگار دی انتظار، ایکوں انتظار ہوندی ہے۔ ہیں میرا کریما، کتھ دی انتظار؟ رقبے دی انتظار نہیں، جہیں دی انتظار نہیں، مربعے دی انتظار نہیں، کوٹھے دی انتظار نہیں، بلکہ ینتظر دعوۃ۔ نبی سئیں فرمیندن، تہاݙے مرݨ والے کوں تہاݙے دعائیں دا انتظار۔ توجہ ہے؟ تساں بزرگ آہدے وے چٹے ݙاڑھیاں آلے، شالا کوئی کہیں دا۔ ہائے ہائے۔ ہئی تاں جیوݨ جوڳا، اڄ چار سڄݨیں کوں سݙائی ٻیٹھے، آخر ایہو خرچ تاں کیتے۔ ٻولو، ٻولو۔ آخر کوئی مقصد تاں ہا۔ ینتظر دعوۃ۔ نبی سئیں فرمیندن، تہاݙی میت وی انتظار کریندی ہے۔ ہائے میرا کریم، ول میت جو دعائیں دا انتظار کریندی ہے، دعائیں منگدا کون ہے؟ نبی سئیں ناں ݙسن۔ حضور فرمایا، تلحقہ من اب او ام او اخ او صدیق، اے چار رشتے ہن۔ نبی سئیں فرمائے، او ݙیدھے انتظار کریندے، ݙیکھاں ابے دے طرفوں، ݙیکھاں اماں دے طرفوں، ݙیکھاں بھراویں دے طرفوں، ݙیکھاں یاریں دے طرفوں، میݙے حق اچ دعا منگدا کون ہے؟ نبی سئیں فرمائے، زمین کنے لا تے اسمان تک اے سارا خلا سونے تے چاندی نال پر کر ݙیوو، مرݨ والے کوں اتنا سونا تے چاندی فائدہ نہ ݙیسے جتنا سڄݨیں دی دعا فائدہ پئی ݙیندی ہوندی۔ سمجھ آئی ہے یا ڳئی ہے؟ ٻولو، سڄݨیں دی، زور دا لاؤ، سڄݨیں دی۔ نہ، دعا منگو جو سہی، اللہ قبول کریندے۔ نہ، نہ، جنہیں کوں امید ہووے اوہے ٻولو۔ اچ آواز نال پڑھاں چا حدیث۔ نبی سئیں فرمائے، ان ربکم حیی کریم یستحیی من عبدہ۔ جݙاں رب دے سامݨے رب دا بندہ ہتھ دعا دے چاوے تاں اللہ سئیں فرمیندے، چاتے تاں ہنس خالی، ہݨ ہنے کوں خالی ولاواں؟ نہ ݙیو داد، نہ ݙیو۔ ہائے، لوگ کوڑ مریندن، اتھاں ہک ہائے ہائے مچ ویندی۔ میں نبی دی حدیث پڑھدا کھڑاں، والے چپ کیتی ٻیٹھے۔ زور دا آکھو وے۔ نہ، اچ آواز نال، اچ آواز نال۔ خالی ہتھ چاتے نے، ہنے کوں خالی ولاواں؟ اڳوں لفظ نے، یستحیی من عبدہ۔ ہک معنی ڄٹاکا ہے، میکوں اپݨے بندے کنے حیا آندی ہے۔ ٻیا باعزت، باوقار تے کڄا نوٹا ریشم دے غلاف اچ، میݙی شان کریمی دے لائق نی جو میݙا بندہ میکوں سݙے تے اوندی دعا قبول نہ کراں۔ نہ وے نہ، وقال ربکم ادعونی استجب لکم۔ آ وے میݙا بندہ، توں دعا منگدا ڄل، میں اللہ تیݙا دعائی قبول کرے۔ ہݨ ہاں ٹھرے وے۔ ٻئی حدیث پاک پڑھاں چا۔ اے ٻیٹھن نعت خواں، بلے غلام یاسین، صرف نعت خواں نی، عالم ہے او۔ سمجھ آ ڳئی؟ میݙا اے عزیز صرف نعت نہیں پڑھدا، اے دورہ حدیث کیتا۔ اے شہر اہل سنت ٻیٹھن۔ اے مٹھے مٹھے میݙا طارق ہووے، ہے تے سکول the master جیویں ہووے۔ اے ٻئے ٻیٹھن مٹھے سوہݨے چہرے آلے، پڑھے لکھے حضرات نظردے پن۔ ہݨ بات سمجھݨ دی اے ہے، میں نبی سئیں دی آکھو تاں ہک حدیث نال۔ نبی سئیں فرمایا، الدعاء ہو العبادۃ۔ مشکوٰۃ شریف دے وچ چار صفحے صرف نے دعائیں دے۔ اللہ ڄاݨے لوکیں کوں نہ نظردے ہوسن۔ ٻولیندے نہ، نہ، اونویں۔ میں ہݨ جبریل میکوں ݙس ڳئے جو میں اوہو سݨیندا کھڑاں۔ آخر کتابیں وچ لکھیا پئے تاں میں پڑھدا کھڑاں۔ ہیں؟ الدعاء ہو العبادۃ۔ نبی سئیں فرمیندن، جیڑھی تساں ایہا دعا منگدے وے تاں اے کوئی دکانداری نہیں، شو بازی نہیں، اے طرہ ٻدھاوݨ نہیں ہوندا۔ جیڑھی دعا منگدے وے، ایہا عبادت۔ نماز عبادت نہیں؟ ٻولو، کیا روزہ عبادت نہیں؟ حج عبادت ہے، زکوٰۃ عبادت ہے، خیرات عبادت ہے، صدقات عبادت ہے، یتیم پروری عبادت ہے، غریب پروری عبادت ہے، بکھے کوں کھاݨا کھواوݨ عبادت ہے، پیاسے کوں پاݨی پلاوݨ عبادت ہے، رلے کوں راہ لاوݨ عبادت ہے، رستے توں کنڈا ہٹاوݨ عبادت ہے۔ نبی سئیں فرمیندن، کہیں نال کھل تے الاوݨ ایہا عبادت۔ الدعاء۔ اچھا، ٻئی نال والا حدیث، اے کٹھے کھڑے۔ مشکوٰۃ شریف ترمذی دی روایت ہے، الدعاء مخ العبادۃ۔ نبی سئیں فرمایا، صرف عبادت نہیں، عبادت دا مغز۔ ٻولیندے نہیں وے۔ لوک مغز کھاندے ہن، پیندے ہی ہن، سوچیندے نہیں۔ جتھاں ٻیٹھا مغز پی ڳیا، ٻے شودا آپے اٹھی ونڄے تاں اٹھی ونڄے، اے چپ نہیں آندی۔ ٻے دا مغز، توجہ۔ لیکن بندہ سمجھے۔ الدعاء، میں مثال ݙینا ہونا، من تے تساں کلو بدامیں دے چا گھنو، تے اوکوں آ تے کٹو تے بھنو، ڳلیاں وچوں نکلسن ہک پا۔ کلو بدامیں وچوں ڳلیاں مغز کتنے ہوندن؟ ٻولو۔ نہ، ہولے جو الیندے وے تاں کیا کم گھن تے آندو میں ودا، بدام ودا گھندا۔ میں تاں ہک مثال پیا ݙیندے وے، ڄٹ بندے ہوندے سمجھاوݨ واسطے۔ بدامیں دا ہووے کلو، مغز نکلدے ہک، ترائے پا کݙے ڳئے؟ ٻولو۔ کم تہاکوں کیا آوݨے؟ ڈھیر یا تھوڑا؟ نہ، نہ، اوہ آپس وچ ٻیٹھے۔ ترائے پا ہے چھلکا، ہک پا ہے مغز۔ کم کیا آوݨے؟ مغز۔ بھولا نہیں بݨیندا، ڳالھ ضد چنڳی نہیں۔ ضد تاں شیطان کوں برباد کیتے، ابو جہل کوں برباد کیتے، ابو لہب کوں برباد کیتے۔ اے سارے جتنے بے ایمان ہن، ضد دی واری کرے موئے ڳن۔ ضد چنڳی نہیں، رب دا قرآن ہی چنڳا ہے، میرے عربی دا فرمان وی چنڳا ہے۔ سمجھ آ ڳئی ہے؟ زیادہ ہے نانوں چھلکا، گھٹ ہے۔ کم کیڑھی شے ݙیندی؟ اچھا، اعلان جو تھیوے فوتگی دا، فلانا فوت تھی ڳئی، اتنی دی جنازہ ہے۔ ہر بندہ اڄ امیر ہے، غریب ہے، شدا کاروبار ہے، روزی کو۔ بندہ جو اعلان سݨے، آخر وقت کھنے کھنڈیندے، سواری ڳولیندے، پیدل ٹردے، سائیکل موٹر تے آوے، آخر وقت کھنیندا تاں ہے، ول وضو کرو، وضو سیالے دا اوکھا تھی ویندے۔ ہیں؟ تے ول آ تے صفاں بݨاوے، صفاں بݨا تے ول جیڑھے ویلے جنازہ ثنا پڑھے، ول درود و سلام پڑھے، اجتماعی دعا منگے، السلام علیکم ورحمۃ اللہ۔ اڄݨ منجی کوں ہتھ نہیں لڳدے تے او مارکا نظر تے جو ویندے پن۔ اللہ دے طرفوں آواز آندی ہے، نہ لوک تیݙی مزدوری نہ کھاندے ہن، میں بے نیاز تیݙی مزدوری کھا ونڄاں ہا۔ میݙی عبادت واسطے آئیں، میݙی نماز واسطے آئیں۔ اچھا،